ما قرار داریم در شبکه قدمشو ایستاییم. آبونه شدن و لایک گذاشتن را فراموش نسازیم. هر یک دختر آرزو دارد که پیراهن عروسی به بر نموده به خانه بختش قدم گذارد و در بر شاهزاده آرزوهایش به پیری برسد. اما قسمی از عائله‌های جوان بعد گذشتن ماه عسل برخی دیگر پس از چند ماه خانه‌داری اشکی ندامت در چشم و غم و اندوه گران در دل از هم جدا می‌شوند. چرا عائله‌هایی که با هزاران آرزو و امیدها برپا گشته بود یک سال نگذشته ویران می‌شوند؟ بیایید سبب‌های این بدبختی را جستجو می‌نماییم. امتحان محبت سال اول ازدواج دوره ضدیت هاست. قریب نیمی نوخانه‌داران در سال نخستین همزیستی از جفت خود دلسرد و ناریزا می شوند. در نتیجه بعد یک سال ازدواج قریب نصف عائله ها جدا می شوند. جدایی زن و شوهران جوان اصلا با سبب های رخ می دهد که آنها را برطرف ساختن ممکن است. بیاید این سبب‌ها رو همراه دیده می‌بریم. حیاتی بعد از نکاح داماد و عروس قبل از توی یکدیگر را خوب می‌شناختند و معتقد بودند که حیاتشان مثل عسل شیرین می‌گذرد. اما بعد توی سایه همدیگر را از دیوار می‌تراشیدگی شدند. چرا؟ گپ در سر آن است که پیش از بستن عقد نکاح هم دختر و هم جوان در خیال خود زن و شوهر ایدئالی می سازند، ولی در دنیا یگان آدم ایدئالی وجود ندارد. پس از توی هم زن و هم مرد چهره اصلی خود را نشان دادن می گیرد. مرد مثل پیشتر خوش آمد نمی زند. زن نیز دیگر به خودش چندان اهمیت نمی دهد. در این حالت هر دو از انتخاب خود پشیمان شده به تهلکه می افتند که عاقبت کار چی می شود. محض همین چیز باعث به زودی ویران شدن عائله جوان می گردد. چرا عشق می میرد؟ در اصل دلخنک کنی شوهر و زن در دوره اول حیاتی چیزی مقرری است. با آنکه زن یا شوهر چون پیشتره عاشق شیطان نیست، باید آرامانه مناسبت نمود. مناسبت های نوخانه‌داران به دوره نو می گذرد برای آنکه این دلسردی عاقبت های ناگوار نآورد. از بحث ماجرا و عیبجویی خودداری نمایید. بخت می خواهی گذشت نما. هر نفر فعل و اطوار و عادت های شخصی خود را دارد که بعضا آن را تحمل نمودن دشوار است. تنها در حیات عائلوی زن و شوهر با فعل و اطوار یکدیگر شناس می شوند. اگر این عادتها در عائله جوان مشکلات پیدا سازند، باید خصلت خود را تغییر داد. عباره تو را با تمام نیک و بدت دوست می دارم البته خوب است، ولی نمی تواند عائله را خوشبخت نماید. اگر هم شوهر و هم زن از یک روی خود نمانند، حتما از هم جدا می شوند. از این لحاظ برای مستحکم ساختن نکاح باید مراسا کردن را آمیخت و از عادتهای بد دست کشید. در اصل هیچ کس نمی تواند نفری را که سراپا بد است دوست دارد. دوگانه بازی نکنید. زن و شوهر تا روز توی دوست و دوگانه های زیاده داشتند، ولی بعد ازدواج باید دایره دوگانه و دوست داشته دوستانشان را محدود سازند. خوب است اگر دوستان شوهر به زن معقول باشند و برعکس. اگر نه، پس به آنها خیلی کم واخوردن لازم می آید. در عکس حال جنجال های هر روزه در عائله ناگزیر خواهند بود. مصلحت خوش‌دامن بعضا سببگار جدایی حیات یک ساله سالم تقسیم کردن نتوانستن وظیفه ها می باشد. خطای بزرگ و معمولی جوانان به حیات والدان خود تقلید کردن است. مثلا خوش‌دامنی که تمام کار خانه برداشتش بود، پسرش را تلقین می نماید که به زنش کمک نرساند. به عقیده مادر زن کلان نباید شد، اما به عقیده بانوان معاصر اگر شوهر ظرف شوید و یگان کار دیگر را اجرا نماید، به هیچ وجه همچون مرد آبرویش را نمی ریزاند.
илова бар ин якҷоя ба анҷом расонидани кори хона зану шавҳарро ба ҳам наздиктар месозад. чунин мешаванд ки модар-арусе ки рӯзгорашро як умр шавҳараш таъмин месохт ба духтараш маслиҳат медиҳад ки аз шавҳараш пурра таъмин кардани оиларо талаб намояд. шавҳар шояд аз ӯҳдаи таъмин кардан мебарояд, вале алҳол бо ҷиҳози гаронбаҳо завҷаи худро шод сохта наметавонад. дар ин сурат зани оқила метавонад барои ба по хестани шавҳар кӯмак расонаду ба пандҳои модараш эътибор надиҳад. оилаи ҷавон бояд ҳам аз ҷиҳати иқтисодӣ ва ҳам равонӣ мустақил бошад, вагарна чунин никоҳ умри кӯтоҳ мебинад. ғазаб қотили ишқ боз як санги бузурги зериобӣ ки киштии ҳаёти оилавиро ғарқ месозад, ҳал кардан натавонистани муноқишаҳо мебошад. дар ҳолати хастагиву асабоният ягон гуфтугӯи ҷиддиро оғоз намудан лозим нест. ин амал вазъиятро бадтар месозад. агар шумо бо ҳамдигар мушкилеро ҳал кардан хоҳед, ором шаведу ҳар як гапи худро нағзакак санҷида, дар мизони ақл баркашида баъдан бигӯед. хафагиҳои худро ҷамъ накунед. кинаҳои ҷамъшуда оқибати бад доранд, аммо ба ҳеҷ ваҷ дар гуфтани хатогиҳо саросима нашавед, зеро дар сари қаҳр ҳар гапро гуфта оқибат пушаймон шудан мумкин аст. вақте хашму ғазаб ақлро тира месозанд, бояд худро ба даст гирифта машғули кор шавед. беҳтараш сайругашт намуда қаҳратонро фаромӯш созеду баъдан суҳбатро оғоз намоед. бинои бахтро бояд дукаса сохт ва нисбати ин ҷараён ниҳоят сабур, бодиққат ва бо эҳтиёт бояд буд. киштичаи бахт дар оғози зиндагии заношоӣ ниҳоят нозук асту аз беруни андаке ғарқ шуданаш мумкин. киштичаро бояд тавре сохт ки аз ягон бодушӯриш нашиканад. он гоҳ он мустаҳкам мегардаду зану шавҳарро аз ҳама тӯфони зиндагӣ ҳифз месозад. обуна шудан ва лайк гузоштанро фаромӯш насозед.